سائين بادشاهه بادشاهه تون منهنجو مولا آهي زماني جي ٽڪري جو بادشاهه هو. پوء هڪڙو ڏهاڙو خدا جو ٿيو، ٿر جي هڪڙي روجهه ايندي هئي، جيڪا عمرڪوٽ چڻو مٽر اچي کائيندي هئي. پوء بادشاهه کي اچي هاري ٻڌايو، سائين هي حقيقت آهي، هي ڳالهه آهي، روجهه هڪڙي هيري آهي، چڻو مٽر کايو ٿي وڃي. بادشاهه چيو، رات مان انهيء کي ڏسندس. بادشاهه بندوق کڻي گهوڙو ڪاهي ڪنڊ تي لڪائي پاڻ لڪي ويٺو آ. ڏٺئين ٻن ڪلاڪن کان پوء روجهه آئي آ. اچي ۽ چرڻ لڳي. عمر بادشاهه چيو، هاڻي چري ڍؤ ڪري پوء بندوق هڻانس. هاڻي سائين روجهه چري ڍؤ ڪيو آ، سيٽي وڄائي آ روجهه. هن هنئي آ بندوق عمر بادشاهه. بندوق صحيح نه لڳس پر چماهو لڳس، رت ڏيندي اها ٿي وڃئي روجهه. عمر بادشاهه گهوڙي تي چڙهي ۽ پويان لڳس. جڏهن ته ماروي جي تڙ تي روجهه پڳي آ، اتي ٿرين کڻي وتي آ روجهه. عمر بادشاهه اتي پڳو آ. عمر بادشاهه کي کڻي ٻڌو آ ٿرين ته ڏي خبر ڪٿئون جو جوان آهين تون اسان جا ساسي ٿو مارين ٿر جا. عمر چيو منهنجي روجهه آ، هي ٽاهه ڪري ڀڳي آ، منهنجي جوء جي آ تهان جي روجهه ناهي. هتي ٿرين چيو نه روجهه اسان جي آ. عمر بادشاهه چيو هاڻي هن کي ڪهو، جيڪڏهن چڻو ۽ مٽر نڪتس ته روجهه منهنجي، جيڪڏهن توهان جو گاهه نڪتس ٿر جو ته منهنجي منڍي قلم ڪجو نه ته ڇوڪري وٺندوسان به ويٺل. منهنجا جاني، روجهه کي کڻي ڪٺئون اوجهه کڻي ڦاڙيونس ته چڻو ۽ مٽر تازو نڪتو. انهي ۾ هن کي ڇوڪري ڏنئون جنهن جو نالو هو ماڏوي. ان ماڏوي سان متو ڪري ويهي رهيو. ٽي مهينا اتي هو عمر بادشاهه. اتي ماڏوي پيٽ سان ٿي وئي، متو ختم ٿي ويو. بادشاهه پنهنجو اچي عمرڪوٽ ويٺو. پوئتي نائين مهيني ٻارهين مهيني ڇوڪري ڄائي آ، جنهن جو نالو رکيو ويو ماروي. منهنجا ڀاء، اتي ڇا ٿيو؟ ماروي اڄ ننڍي سڀاڻي وڏي، جڏهن جوانڙي ٿي، مايون کوهه تي اچن، هي به انهن سان گڏ اچي پاڻي ڀرڻ. هتي ماڏوي چوڻ لڳي ڌيء کي ماروي کي چي ٻچا ڳالهه ٻڌ، اهو جيڪو عمر نالي اٿئي هينئر، انهيء جو اهو اٿئي ظالم، جيڪڏهن انهيء جي رخ تي چڙهي ويندينء ته کنيو هليو ويندي، اسان غريب ڇا ڪنداسين؟ هاڻي سائين هتي ڇا ٿيو آهي منهنجا ڀاء، جيڪو ماروي جو سئوٽ هو، نالو هوس ڦڳو. انهيء چيو چاچي کي، چي چاچا ڳالهه ٻڌ، اها ماروي ڏي مون کي. چاچي چيس، ٻچا اها ڄائي هئي، مان کيت جي بلي ڪري ڇڏي هئي، ٻيون جيڪي چوين مان توکي پرڻايان، تون منهنجو ٻچو هئين، اٺ به منهنجا چارين ٿو. هن چيو، نه اها ڏي. پوء چاچي ڏنس جواب، ڦوڳو ڇا ڪيو آ، اٺ چاريندي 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 عمرڪوٽ وڃي نڪتو. عمرڪوٽ وڃي نڪتو، اتي اٺ چاري، رات جو اٺن کي ڏاوڻ ڏئي ويهاري، عمر بادشاهه جي ڪچهري ۾ ويندو هو. نيٺ هڪڙو ڏهاڙو خدا جو ٿيو آ، اتي بادشاهه عمر کي چيائين، چي بادشاهه قبلا! تو وٽ ته ڪيئي زالون هن، پر ماروي تنهنجي گهر ۾ سونهين ٿي، ٿر ۾ ڪانه ٿي سونهين. پوء بادشاهه چيس، ڳالهه ٻڌ، ڦڳو، پنڌ پري آ، نار نالي راند جي، نه ته هاڪي ماڻي ڏيندومانء. هاڻي سائين نار نالي ڳجهارتن کي ڇڏيون ڳالهه کي کڻون. اها آهي ڳجهارت، اها به کولي ٻڌايائين. نه نه بس ڪهاڻي کڻ. هاڻي سائين ڇا ٿيو آ؟ هن چيو سائين مون کي قبول آ حاڪيماڻي حاڪيماڻي آ ڦاهي. هن چيو سائين مون کي قبول آ تون هلي ڏس. پوء هي اٺن تي چڙهيا آهن هن سان ماڻهو به گڏ آهن عمر بادشاهه سان. اتي اٺاس جو منڍو ماروي جي تڙ کان اورتي بيهي ڦوڳو چيو، سائين مان هاڻي پوئتي ٿو وڃان، مون کي سڃاڻندا منهنجا آهن مائٽ، مون کي سڃاڻندا مان وڃان ئي ٿو. ڦوڳو ٿيو پوئتي، عمر وڃي کنئي آ ماروي. ڦوڳو جت هو ها نه؟ ڦوڳو جت هو، هن جو ڀائٽو هو، اٺ چاريندو هوس. اڇا. هاڻي سائين ماروي کي کنيو ٿو وڃي عمر بادشاهه. عمر کي ٿي چوي، چئي ٿي ادا عمر تون ڪير آهين؟ چي مان عمر بادشاهه. واهه. چي هو ادا عمر، مون کي امان چيو هو ته اهو پيء جي پارون تنهنجو ڀاء اٿئي اهو عمر. چي ڇا جو ڀاء ڇا جي ڳالهه آ، هل. نيٺ هلندي ڪهندي ٺڪا وڃي پنهنجي ڳوٺ ڪيائين. هاڻي سائين ماروي کي اتي ڪوٽ ۾ بند ڪرائي ڇڏيائين. سڀ ڪجهه ڏيس پيو پر ماروي ڪا شيء نه پئي کائي، پاڻي کان سوا ٻيو ڪجهه نه کاڌو اٿس. 39 ڏينهن گذري ويا آهن. اتي ماروي هاڻي سڪي سوڙهي ٿي، هاڻي ختم ٿي سمهي رهي آ. عمر کي چيائون عمر بادشاهه ماروي مري وئي. عمر بادشاهه اچي نفس پيو ڏسيس، هٿ رکيائينس هٿ تي، ماروي اک پٽي چوي ٿي ادا عمر ڪکن جي ناهيان. چئي ٿي ڪکن جي ناهيان ادا عمر ابدي هٿ نه لا. سبحان الله. هاڻي سائين هي پري ٿي ويو منهنجا جاني ماروي جا وڏا وس ماروي لاء ڪيا عمر پر ڪو سنگل ئي نه ڏنائينس. هڪڙو ڏينهن خدا جو ٿيو آ. اتي سئو سال جو هڪڙو ميراثي هجي، انهي کي گهرائي عمر بادشاهه گهرائي چيس ڳالهه ٻڌ ميراثي، عمر جو تون وڏو آهين، سئو سال کان به وڏو آهين، هي حقيقت آهي، هي ڳالهه آ، ماروي جي خبر ڏي. چي ڳالهه ٻڌ بادشاهه قبلا، مان سچ ڳالهائيندس، تون مون کي ڦاسي ڏيندين؟ چي سوال ئي پيدا ڪونهي، سچ ڳالهاء، جيڪي گفتا اٿئي سچا مون کي ٻڌاء. چي بادشاهه قبلا، تنهنجي پيء هين شرط ۾ روجهه کي بندوق هنئي، نيٺ وڃي روجهه اتي ڪهرايائين. انهي شرط ۾ تنهنجو پيء چڙهي ويو، ٿريا ڪري پيا. پوء هن جي ماء جنهن جو نالو هو ماڏوي، اها ماڏوي ڏنس. متو ڪري 3 مهينا ماڏوي پيٽ سان ٿي وئي. تو وارو پيء جو متو ختم ٿيو اچي گهر ويٺي هي ماروي پوئتي ڄائي آ. تون ڀلي سيم ٽو سيم بلڪل تون ڏسي ٿو سگهين، دنيا کي ڏس ته توهان جي شڪل برابر هڪ جهڙي آ يا نه. چي هيء تنهنجي ڀيڻ آ، وڌيڪ تون ڄاڻ، تنهنجو الله ڄاڻي، تون بادشاهه آهين. سبحان الله. منهنجا جاني اتي مڱڻهار ميراثي جو چوڻ وٺي هن کي ڏاج ڏانوڻ ڏئي پوتيون ٻوتيون مٿي تي رکي چي واقعي تون منهنجي ڀيڻ آهين، هاڻي مون کي خبر پئجي وئي آ. هن کي وٺي ٺڪا وڃي ٿرين وٽ ڪيائين. ماروي جي تڙ تي اتي ٿرين پڇا ڪيس، ڏي خبر بادشاهه ماروي وٺي آيو آهين؟ چي ادا ڳالهه ٻڌو، هاڻي مون کي خبر پئي آهي ته واقعي ڀيڻ آ منهنجي، هاڻي پنهنجي نياڻي سنڀاليو. ٿرين چيو، بادشاهه قبلا، بگهڙ وٽ ٻڪري پڄندي، ٻڪري بچندي. بگهڙ چيو، سوال ئي پيدا ڪونهي، بگهڙ ناهي کاڌي. ٻڪري چيو ته بلڪل بگهڙ کان مان پري، بگهڙ منهنجي ويجهي به ناهي آيو. چي ها، هڪڙو اسان جو شرط آهي، جي ان ۾ توهان پاس ٿي ويو ته اسان ٻڪري جهلينداسين، نه ته بادشاهه قبلا اها جيئن آندي اٿئي تيئن واپس پنهنجي وٺيو وڃجان. چي هائو حڪم آ، اهو شرط پورو ڪيو. منهنجا جاني، ڪاٺ ٻه گڏائي ٽي، انهن کي باهه ڏئي ٻه هڪڙا سريا رکيون انهي ڪاٺ ۾، اهي سريا ٿيا ڳاڙها. ماروي کي چيون تون به ٻنهي ترن تي هي سريو رک. عمر بادشاهه کي به چيون تون به ٻنهي هٿن تي ترن تي سريو رک، جي توهان جا هٿ سڙيا ته ماروي پنهنجي واپس وٺي وڃجانء، جي هٿ توهان جا نه سڙيا پوء اسان ماروي رکنداسين پاڻ وٽ. سبحان الله. منهنجا جاني هنن جو اهو هو ساک پلاند. پوء هنن سريا چيون اسان کي قبول آ. هنن سريا رکيا هٿن تي. منهنجا جاني ٻنهي جا هٿ نه سڙيا. سريا ٺري برف ٿي ويا. هنن جي هٿن کي ڪجهه به ڪونه ٿيو. انهي کان بعد ۾ ٿرين رکي ماروي. پوء پرڻيو کيت. کيت هوس مڱيندو. پوء هن شادي ڪئي آ. انهي نسل مون هاڻي ٿيا هن ٺڪر ڪي ڪڇ ڀڄ جا. منهنجا جاني کارڪون ورهايون ڇهه، ٻه کاڌيون مون، ٻه کاڌيون ڳالهه کڻڻ واري، ٻه کاڌيون ڍولي مري ڪل ڏٺو تون خوش ويٺا آهين منهنجا ڀاء.